25 ثانية بعد 25 دقيقة بعد 1 de Miramas, le vieux Léonard, 1340 Miramas. Pour plus de détails, ou plutôt plus de renseignements, la page Facebook qui se trouve sur... Voilà, le site internet, oui. Voilà, lecoeursurlamain.org. Voilà, lecoeursurlamain.org. De toute façon, c'est un cœur, lid flid, voilà, rouge et bleu, ça fait le cœur. ان شاء الله قلب طيب ونابض. اذا سي عادل، شنو هو الانشطه الاخرى اللي نورمالمون على ما اظن هناك كيفاش نقول الاخر، هناك نشاط اخر فيما يخص ارسال حاويه عن قريب ان شاء الله. ان شاء الله عن قريب لا نحضروا في الليسته باش نبعثوها للتي اس اس التضامن الاجتماعي، باش نبعثوها عن قريب معنا نحضروا فيها. والتضامن الاجتماعي حطت لنا ان كونتينر 40 بيي سور مارسيل معنا على دمتنا، وان شاء الله باش تلموا الناس الكل كالعاده ونعبوه حوكي وحريري وشد الاتجاه، وان شاء الله ماذا وان شاء الله مع سيادتك انت ومع برشا باش نبعثوا كونتينر الكاف عن قريب ان شاء الله. ان شاء الله زاد تكون التضامن في ساعه تبعث لنا لو بون بور اكور بور لو ديزيام كونتينر. اون فا انفوي اوسي لا دوموند ان شاء الله. انا عندي فم ثقه سي مراد وسي نبيل وعلى راسهم سي الخويني سي محمد الخويني، وغادي عندنا زاد ناس تتحرك بالكدا كما قلت لك سي فيصل القرطني معناها من الاصلاح والسجون برج الرومي مع سي نضال الجنرال نضال التضامن والواحد معناها الواحد، هذا الناس قاعدين برشا يعاونوا فينا. وزيد كما قلت لك مدام وفاء العريفي زاد قاعده تعاون فينا، تطلب تهز التليفون ساعات كما بعثنا ديرنييرمون يعطيها الصحه بعثنا ان سكوتور الكتريك للتلميذ ما نجمش يتنقل من مكان لمكان، وكانت فما شويه اشكاليه وجات ساعتها جات الضرب جات معناها ان شاء الله ديما بخير في نابل الفيضانات واحد معناها التضامن تحصر وبرشا خدمه وكذا، وهز التليفون وقامت بالواجب، وسيد الوالي زاد كذلك قام بالواجب، وصل يشوفوا في الصفحه وصل لك السكوتور الكتريك للطفل ورجع يقرا. نحن فرحتنا كي هو الانسان شنو فرحتنا كي توصلك الحاجه ودلك الانسان فرحانه الضحكه البريئه اللي نحبوها، الضحكه البريئه الابتسامه البريئه، مش معناها الابتسامه البريئه اللي نلوجوا عليها احنا كاسوسياسيون، نلوجوا على الابتسامه البريئه اللي مش قاعدين باش واحد يقول لي يرحم والديك ولا كذا، هذا واجب انا نقول هذا واجب. هو الفائده انه اللي يتبعث كل مطلوب من الجمعيات وكذلك الضمان الاجتماعي والادارات الناشطه وكل شيء يوصل الحمد لله. لا الى يومنا هذا ما انا ريان دير الحق نبعثوا لهم الليسته، هما كي ظلوا يتفرقوا يبعثوا لنا تصاور اش فرقوا وش عطوا انه فوا لا ليست الماتريال كي تونفويي سي فيني يبعثوا لك هاو واش عطاو هاو كذا ونمروا بطاقه تعريف بحذاه معناها تو ديتايي تاع تمتع بالشيء هذاك وتلقى نمروا بطاقه تعريف. نحن ما نجموش نحطوا خاطر ديما قلت لك ما نلوجوش نخلوهم عندنا، وتقول لك نهار اللي تحب تمشي تشوفك السيد هذاك وصل الكرسي ايه ولا لا معناها الى حد الان الى معنا حتى اشكاليه اليوم الى حد الان ما اشكاليه وانت تعرف الشيء هذا معناها من بعد اون كونفيونس او جون كنت طبيعي افيك الحمد لله سي با دو كونفيونس معناها هما قاعدين يعملوا في برشا حاجات زاد في تونس غير برشا عباد تخدم للظل الحيد فما جمعيات ما شاء الله نشكرها ربي يعاونهم ويعاوننا زاد كذلك لابلاغ هذه المعطيات للبلد وللمعوزين خاصة. انا تكلمت برشا على التضامن الاجتماعي في اساس خاطر ديما نخدم على التضامن الاجتماعي، وخدمنا مع الهلال الاحمر زاد الهلال الاحمر عنده ما يقول ما شاء الله ما شاء الله
الكواسون روج تونيزيين. وتحية للهلال الأحمر تيجا، تحية للهلال الأحمر بنزرت، واصلوا هكاكا وهنا معاكم بجد عطونا ربي. ان شاء الله احنا تحت طلب، وان شاء الله نكون عند حسن ظن المستمع والمشارك وكذلك الناشط. النشر بالنسبه للنشر سي بليزير بور لوي، ولا بالنسبه للمستمع هو اللي باش وصلنا، باش نحن هو اللي شجعنا باش ننشطوا في الشيء هذا، فهمني؟ وثيقتوا فينا معناها باش يجيب لنا كرسي ولا يجيب لنا سرير ولا يعطينا حاجه، معناها كي الرول اليوم باش يصير وش قاعد نشوفه معناها يقول لك زعما يوصلوا. مي نحن ان شاء الله نكونوا عند حسن الظن ونبعث له التصويره ونقول له كرسيك هاو، لقى شكون، لقى حياه جديده ولقى انسان اخر ويرحم والديك اش عمل. لا انا La Médina, votre galerie marchande, vos commerces de proximité qui vous font gagner temps et argent. La Médina, c'est plus de 80 boutiques, chaussures, bijoux, prêt-à-porter, lingerie et linge de maison, cosmétiques, informatique, artisanat. Dans votre galerie marchande La Médina, il reste des boutiques à louer à des prix exceptionnels. Quartier très populaire en pleine expansion. La Médina, 87 boulevard de Strasbourg, 138 140 142 rue du Crimée dans le 3e à Marseille. En face, Auchan, parking à proximité. C'est par la base d'Alba et le soutien des donatrices et donateurs et une équité de l'équipe que la construction de la mosquée des Sèvres est
الموسيقى ما نسمعش الموسيقى، نسمع الموسيقى أكثر من الكليب. تزيع أنت تسمع الموسيقى تزيع. يس. T'as pas l'habitude, normal. راديو غزال. على طول بلدي نبني الحياة ذكرى يا بلدي نحبي كنزي أنت ممكن أنسى يا بلدي Je suis sorti, tu n'y es pas. Je suis sorti, tu n'y es pas. Voilà. يا بلدي حلوة يا بلدي قلبي يا بلدي يا بلدي وانت تغني يفكر فيك يتصل يوم بيتين كلمة الختام. وشكر شو اسمه المير دو ميراماس. ها؟ ايه ولهذا شكر المير دو ميراماس. بسم الله. دليدة حلوة يا بلدي، هذيك علاش اخترنا الأغنية هذه كذلك، مع تحية إلى المستمعة منى بسليانة. وكما ذكرنا يعني برامجنا كلها عبر الانترنت www.radioghazal.net، يستمعوا فينا من كل الأقطار العربية. ونهنيو كذلك بالتقاط لأول مرة للأخت بقسنطينة. إن شاء الله المشاركات تكون دائما
عند حسن ظن الصاغي والمستمع. واحدة بعد الظهر 40 دقيقة بإيجاز نعود وإياك عادل نحيي كل صاغين إلينا ومن ضمنهم الذين يواكبوننا وهم في التقاط هذه الفقرة عن طريق الفيسبوك. إيه. كذلك تحية قلت لي حميمة إلى السيد رئيس بلدية ميراماس. وتحية لمسيو Vigouroux, le maire de Miramas. Qu'on salue de passage. Oui, voilà, elle était franchement, était avec nous généreux et tout ça, et on a fait une petite rencontre, on a parlé de tout ça, je parlais de l'association, qu'est-ce qu'on est en train de faire et tout ça. Il était à la hauteur et j'espère qu'un jour qu'on les invite à Radio Gazelle. Avec grand plaisir, voilà. Il n'y a pas de problème. L'essentiel surtout qu'il sera disponible le dimanche. On va voir avec lui, franchement. J'espère que tous les maires comme ça. Hein, voilà, c'est vrai. Soyez le bienvenu à Radio Gazelle, hein, on parle un petit peu. Moi, je l'ai vu en action il n'y a pas longtemps par rapport aux pompiers de Miramas. Oh, non, il a fait une grande... Non, il est en train de travailler, franchement, chapeau. Chapeau bas pour lui. Il travaille, il est en train de refaire tout à Miramas, il y a de gros projets et tout ça. Et même moi, j'ai parlé avec lui pour faire tellement que je vois qu'est-ce qu'il est en train de faire. Et j'étais avec lui, j'ai parlé avec lui pour faire un jumelage entre une ville, la mairie de Tunis et Miramas. Franchement, qu'est-ce qu'il m'a dit? Il m'a dit, pourquoi pas? Mais le problème, il faut un budget, il faut du monde et tout ça. On ne voit pas le même vide là-bas pour faire quelque chose pareil. Voilà. Vous comprenez, j'ai chaud au cœur, je lui dis, il m'a dit, bon, vous voyez qu'est-ce qu'on fait. Ça peut se faire, hein. Oui, voilà. Là-dessus, comme il a voilà, dit, c'est moi que toujours, on n'a pas l'appui ici en France, à Marseille, en plus, on n'a pas l'appui, on connaît, moi j'ai vais en Tunisie, comme je t'ai dit, pour l'association, où j'ai de la famille, et je n'ai rien à voir avec la politique, je cherche rien, juste d'aider mon pays, voilà, soit... D'aider mon pays, c'est un devoir pour nous. Pour moi, je parle de moi, c'est un devoir. Mais ici, pour qui connaît c'est quoi la situation en Tunisie, c'est quoi bon, les gens politiques ou quoi que ce soit, on n'a pas ici à Marseille personne pour qu'il te donne de l'appui. Quand il m'a dit, le maire de Miramas, vous savez, M. Bourahim, c'est politiquement, si ça, c'est pas stable et tout ça. Moi, qu'est-ce que je connais? Je lui dis, ouais, après la révolution, la France a pris 100 ans pour être en la route. Et si quelqu'un qui connaît c'est quoi pour parler de ça, peut-être il peut convaincre le maire plus que moi. Voilà, c'est ça. Je ne fais pas de politique, mais un qui connaît la politique et tout ça, qu'on le présente, il peut faire ça. Mais nous, comme une association, comme une association, comme je suis un citoyen français, je suis franco-tunisien. Je ne dis pas qu'il y a une absence totale. En tout non. Mais bon, non, je ne parle pas de consulat tunisien, non, je ne parle pas de consul. Non, franchement, je n'ai rien à dire pour le consul, les gens de consulat. Franchement, chapeau, ils travaillent. De toute façon, maintenant, il y a tout qui a changé. Ils savent, même les gens qui viennent au consulat, d'habitude, il y a l'accueil, il y a ci, il y a ça. Aujourd'hui, c'est tout changé. Voilà. C'est pour ça. Voilà, aussi, on remercie le consul tunisien aussi. Il fait de son boulot et tout ça. Il fait plus que son boulot. Hein. Il nous a fait honneur de reprise avec Abdelmajid et mon ami Hichem aussi, par sa présence, qu'on le remercie. Et nous souhaitons le revoir avec une autre ou d'autres rencontres au pluriel dans nos nouveaux studios. Inch'Allah, non, je crois que quand tu rentres au studio Gazelle, il ne connaît rien. Si on parle de Radio Gazelle, c'est la première fois qu'on a parlé de Dartons pour refaire Dartons. Et se trouver de refaire Radio Gazelle. Ça fait plaisir aujourd'hui de refaire Radio Gazelle. Inch'Allah, on fait quelque chose de bien parce que ça nous présente tous nous, les Maghrébins et les Africains. Inch'Allah, on fait quelque chose, on avance toujours la main dans la main. L'union fait la force. Aujourd'hui, avec Radio Gazelle, Inch'Allah, on fait un bon radio
qu'on soit tous fiers de Radio Gazelle. Et au même temps, je vais parler arabe. باش نشكر فما نداء جاني من تونس معناها فما انسه اسمها منى معناها عندها تكتب قدام من سنه في اغاني باين في اشعار وتحب نهار تلوج كيفاش واحد من الشعراء التونس كما نعرف السي نور الدين بن عيشه وغيرهم من الملحنين اسكو نجم يعمل واجب وموا يظهر لها اغنيه من الاغنيات اللي تعمل فيها ولا تعمل فيها حاجه باهيه وهذا نداء حتى لهنا في مارسيل الملحنين والمغنيين لي جون تو سا une dame qu'elle écrit bien qu'elle fait de poésie في معناها تكتب في غناء باهي ان شاء الله تنجموا تتصلوا بي ومن بعد نحطكم من كونتاكت راني هي ما حاشتها بحتى شيء وانا ما حاشتي بحتى شيء معناها هي تحب اغنيتها تشوف النور هذيك هي خاطر من عام 1990 تكتب اليومنا هذا عملت في صوت منزل بورقيب وتحيه لخويا مروان وان شاء الله نعملوا شراكه ما بين راديو غازيل وصوت منزل بورقيبه معناها ولا ديما كان نحب نعمل ما بين تونس ولا الجزائر وكذا ولا هنا خاطر مصبوبين نحن في الجاليه التونسيه ان شاء الله ولا منزل بورقيبه صوت منزل بورقيب ولا المراه هذه تحب فماش ملحن فماش انسان يتدخل ونشوف معناها بركشي الاغاني كل معناها وموين يحقق الامنيه نتاع المراه هذه وخل برشا عباد ان شاء الله المره الجايه ان شاء الله نكون كيما وعدتك خويا عادل عندي اصدقائي انا من ان شاء الله من ذوي الخبره في اللحن والكلمه ان شاء الله نعطوها لي كوردوني نتاعها ولا يتصلوا بها تتصلوا بالسيده ولا العكس والعكس يعني السيده تتصل بالملحنين نعطيك بعد ارقام التليفونات وشوفوا معاهم ان شاء الله. وثاني حاجه ان شاء الله التروازيام ستوديو نكملوا على بكري pour les jeunes pour les jeunes marseillais vous allez voir un studio pour écrire vos chansons vous faites vos chansons et Inch'Allah nous aussi à Radio Gazelle tout le monde على راسهم سي مصطفى le président on fait quelque chose pour les jeunes marseillais, pas que marseillais, aux alentours aussi, Nessouchtolo, Nice et tout ça, voilà, voilà, Inch'Allah نكون على وميرسي بوكو على الاستضافة وإن شاء الله ديما نكونوا عند حسن الظن. مرحبا بك عاد خويا. وحد طيب لكل الجميع. إن شاء الله. شكرا على ما إن شاء الله نكون عندكم قمت به في الإذاعة ونظن على صفحتك الفيسبوك قاعدين يتابعوا فينا. وتشوفوا ان الاستوديو هذا كله من خدمه خويا عادل وتطوع ماديا ومعنويا وحضورا وكذلك العاملين مع الشكر سي خويا عادل الشكر للعاملين نتاعنا ساعه والحاجه مش عاملين اخواتي اخواتي وقت اللي حتى معايا في الدار اخواتي سي وحيد خالد نوفل الاولاد الكل باش ما نبقاش نبدا نسمي الاولاد الكل يعطيهم الصحة وفريمون وليو ياخذوا فاكونس نتاع راس العام انا مش يعدوا فاكونس مع عائلاتهم عدوا في راديو غازيل اللي يهدموا ويخدموا كذا هاكريت الجو معناها ان شاء الله ربي يفضل نستناو في سي صابر ان شاء الله ان شاء الله يجيب احلام ربي ينجحوا ولا وي تو كيما وعدني وباش يجي يعمل لكم باش يجي معاه شكون بور ليماج لو سون و فا فير كيلكو شوز بيان ان شاء الله ان شاء الله كيف تولوا تتابعوا في البرامج الاذاعيه تلفزيا ان شاء الله عن طريق الويب ان شاء الله ان شاء الله انا اون في كيلكو شوز دو بيان افون لو مود دو رمضان بور تو الموند كون سوا ان شاء الله انتم تجيبوا لنا حاجات ذكرونا نتاع بكري فهمتي ان شاء الله ذكرونا برشا حاجات عبد العزيز العروي ومدراكي باذن الله فوالا نبدلوا شويه خويا ان شاء الله بارك الله فيكم على الاستضافه وان شاء الله نكونوا عند حسن الظن وان شاء الله من حسن الى احسن ان شاء الله. شكرا مره اخرى بارك الله فيك وتحيه الى حرمك والابناء وكافه عائله بن ابراهيم طبعا والاصدقاء اللي يشاركونا ويتابعوا فينا كذلك على امواج واثير الغزال. وتحيه الجاليه العربيه بصفه عامه. شكرا. ما جيتيش معايا اليوم ها؟ راني في حاجة لطف عليك وقتي.